ومن يشرڪ بالله جيڪو شرڪ ڪندو فڪانما خر من السماء ڄڻ آسمان تون ڌڪ کاڌائين. ڪنهن کي جو آسمان تي کڻي ۽ جو کڻي ٿو ڇڏيس ته اچي هيٺ ڪري پهه پٽيء تي ائين ڦسي پوي سڄو ٽڪرا ٽڪرا ٿي وڃي. الله فرمائي ٿو ته جنهن ماڻهو شرڪ ڪيو انهي آسمان تون ڌڪ کاڌو. ڀلا آسمان تي چڙهيو آهي ڇا جو اتان ڌڪ کاڌائين؟ سوال آهي قرآن شريف ۾ اهو به. الله ٿو فرمائي ته جنهن شرڪ ڪيو ته آسمان تون ڌڪ کاڌائين. اڙي سائين اسان ته زمين تي ويٺا آهيون ڌڪ آسمان تون ڪاٿي کاڌوسين؟ سمجهو هن ڳالهه کي. اليه يصعد الڪلم الطيب والعمل الصالح يرفعه الله جي پاسي ڏي ڪلمو طيب چڙهي ٿو وڃي. جڏهن اسان چوندا آهيون لا اله الا الله محمد رسول الله ڪلمو مٿي اڏي ويو عرش تي وڃي لڳو. عمل صالح جيڪو اسان ڪيون ٿا پويون نه اهو هن کي ٽيڪ ڏئي مٿي کڻي ٿو وڃي. عمل صالح انسان جو مٿي وڃڻ معنيٰ پنهنجو مٿي وڃڻ آهي. اهو ماڻهو ڄڻ عرشي آهي هاڻي. قرآن پڙهيائين، نيڪي جو ڪم ڪيائين، عرش جو ماڻهو آهي، زمين تي رڳو گهمندو، ٽنگون اٿس زمين تي، چوٽي اٿس عرش تي. الله تعاليٰ فرمائي ٿو، تؤتي اڪلها ڪل حين باذن ربها اهو اهو جيڪو وڻ آهي، ايڏو وڏو وڻ آهي جو آسمان تي هن جي چوٽي ٿي پهچي. پاڙ هن جي مضبوط آهي زمين ۾، ايڏو ڊگهو ٿي ويو وڻ انهيء جو. فرعه في السماء قرآن ٿو فرمائي. اهو ڪلمو پاڪ اهڙو آهي جنهن جون چوٽيون مٿي آسمان تي آهن، ڄڻ انهيء ماڻهوء جي چوٽي آسمان تي آهي. هاڻي جو اهو ماڻهو ايڏو ڊگهو آسمان سان پئي چوٽي کسي، ڪلنگيدار ايڏو ماڻهو، زمين تي هجنس لتون، اهو ايڏو ڊگهو ماڻهو جو وٺي ڪري اتهون ڊڦ ڪري جو ڪري ٽنگون وڃنس نڪري ته به ڀڄندو ڪٿي نه، تباهه ٿي ويندو نه. الله اها ڳالهه ٿو ڪري. فڪانما خر من السماء ڄڻ آسمان تان ڪريو. او تخطفه الطير يا جيڪڏهن اهڙي قسم جو ماڻهو نه آهي، اهڙو عقل سالم به ڪونهيس ڪو نه ڪو ايڏي بلندي هن کي آ ته پوء جيئن ڪنهن ڪنهن جو ڪو ٻچو کڻي ويندي آ هل ۽ پوء کڻي سٽ ڏئي وڃي مٿي ۽ الائي ڪاڏي کڻي وڃي ٽڪرا ٽڪرا ڪري اڇليس پوء يا ته شيطان ائين سٽي هن کي کڻي ٿو وڃي عمل صالح به ڪونهنس وري شرڪ جو ڪيائين ته شيطان کڻي وڃي مٿي الائي ڪاٿي اڇليائينس او تهوي به الريح يا ڪو اوچتو هڪڙو طوفان آيو طوفان اڏاري هن کي کڻي ويو في مڪان سحيق اهڙي ڪنهن پري جاء ۾ جيڪا هيٺاهين کڏ هئي وڃي هنئيس ڪوه قاف جبل ۾ نڪري نه سگهي موٽي پوئتي. حضور انور صلي الله عليه وسلم فرمايو هڪڙي دفعي ته اڄ اڄ هڪڙي هوا ايندي، جبرائيل عليه السلام اچي ٻڌايو ته ماڻهن پنهنجي جماعت کي چئو هتي قافلو آهي توهان جو سفر ۾ آيو ميدان تي توهان لهي پيا آهيو هوا ايندي اڌ رات جو تنهنڪري جيڪي به ماڻهو سڀ اٺن جا گوڏا ٻڌو ۽ پاڻ به صفا سڌا ٿي سمهي پئو سڪ اسڙي ٽائيٽ ٿي سمهي پئجو متان ڪو اٿي جيسين هوا اٿي طوفان آيو. طوفان آيو، ماڻهو سڀ ٽائيٽ ٿي سمهي پيا، اٺن جا گوڏا ٻوڏا ٻڌي ڦٽي ڪيائون. هڪڙو ماڻهو ٿو اٿئي، اٿي اچي ٿو اڍائي سئو ميلن تي اڇلي ڦٽي ڪيئي سواري هليو ويو اڏري. فرمايو رسول الله صلي الله عليه وسلم ته اها غلطي ڪيو. پوء آيو هو ته ويچارو هلي ويو الائي ڪاڏي. ائين هتي الله فرمائي ٿو ته توهان پاڻ کي مضبوط ڪريو. ڪفر ۽ شرڪ جي طوفانن ۾ متان ڪنهن جهونڪي ۾ اچي وڃو هليا وڃو. عام پيا ٿا ماڻهو اڏرن انهن جهونڪن ۾. الله توهان کي اسان کي بچائي ماهه رمضان جي برڪتن کان مالا مال ڪري. الائي پوئين رات آهي هيء متان ٻي به ٿئي امڪان آهي ٻيء جو به دعا آهي ته الله تعالي اسان جي روزن کي نمازن کي قبول فرمائي.